مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد واضغط على جيم، وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم مشاهدينا الكرام في قناتكم لا لونغ فرونسيز. وعدتكم أنني سأستمر في تنزيل فيديوهات تعلم التكلم باللغة الفرنسية، وأتحداكم أني سأستطيع أن أعلمكم التكلم باللغة الفرنسية. ومن قبل التحدي فليكتب في التعليق أنا أقبل التحدي. والدرس الأول والثاني وجميع الدروس إن شاء الله التي سأنزلها لاحقا هي موجودة أسفل الفيديو في خانة التعليق. وفي خانة الوصف هناك فيديوهات لتعلم التكلم باللغة الفرنسية البسيطة. إذن تكلم باللغة الفرنسية البسيطة، parler le français facile. الدرس الثالث cours 3. إذن parler le français facile. سأبدأ الدرس على بركة الله. كن أكيد إن تابعت هذه الدروس بالترتيب وحاولت أن تعيد معي الجمل فستستطيع التكلم باللغة الفرنسية. إذن أولا، إذا كنت تريد أن تقول هي تتصل بالهاتف، أو أنت سيدتي تريد أن تقولي هي تتصل بالهاتف، ستقولين أو ستقول elle téléphone تتصل بالهاتف. التليفون تتصل بالهاتف. التليفون. ويمكن أيضا أن نقول il تليفون أي يتصل هو بالهاتف، il وليس ال. إذا قلنا ال فنحن نقول هي تتصل بالهاتف، وإذا قلنا il هو يتصل بالهاتف. وإذا أردت أن أقول أو أردت أن تقول أو أردت أنت أن تقولي elle regarde la télévision، مثلا سألك أحد ماذا تفعل الموظفة أو السكرتيرة، ماذا تفعل مثلا هي، ماذا تفعل؟ ستقول له إنها تشاهد التلفاز. elle regarde la télévision. إنها تشاهد التلفاز. إذا أردنا أن نقول مثلا سألك ابنك وقال لك ماذا تفعل زوجتك أو أمك، وتريد أن تقول إنها تشاهد التلفاز، فتقول elle regarde la télévision. أو هو يشاهد التلفاز. إذن فقط سنعوض elle il il regarde la télévision، يعني الجملة بسيطة. مثلا إنها تسمع للموسيقى، مثلا تريد أن تقول إنها تسمع للموسيقى، ستقول elle écoute de la musique. Elle écoute de la musique. إنها تسمع إلى الموسيقى. إذن هي للمؤنث elle écoute de la musique. إذا أردنا أن نقول هو il écoute de la musique، هو يسمع للموسيقى. إذن الفرق بين المؤنث والمذكر فقط elle أو il هنا في هذه الجمل. إذن تريد أن تقول لا أرى شيئا، أنا بالنسبة لي لا أرى شيئا. إذن لا أرى شيئا je ne vois rien. لا أرى شيئا je ne vois rien. je ne vois لا أرى rien شيئا. إذن لا شيء ne rien لا شيء. إذن je ne vois rien. je vois أرى. إذا قلت je vois فإنني أقول أرى، وإذا قلت je ne vois rien إنني لا أرى شيئا. مثلا car أو parce que، لأنني لا أتوفر على النظارة. إذن لا أتوفر على النظارة je n'ai pas de lunettes. لا أتوفر على النظارة أي les lunettes هي النظارات. je n'ai pas de lunettes. je ne vois rien
parce que je n'ai pas de lunettes. أو لا أفهم شيئا. لا أفهم شيئا, je ne comprends rien. لا أفهم شيئا, je ne comprends rien. لا أفهم شيئا, je ne comprends rien. يمكنك سيدي أو يمكنك سيدتي أن توقفي الفيديو وتقرأ الجملة بتأنٍ, وأيضا أن تعيدي معي النطق, وبهذا يمكن أن تتكلم اللغة الفرنسية أنت وأنت. إذن je ne comprends rien, لا أفهم شيئا, je ne comprends rien. وإذا أردت أن أقول parce que أو lorsque, أي عندما تكون الموسيقى عالية, لا أفهم شيئا عندما تكون الموسيقى عالية, أو عندما يكون سوق الموسيقى مرتفع. إذن la musique est trop forte. La musique est très forte. إذن je ne comprends rien lorsque la musique est trop forte. أي عندما تكون الموسيقى عالية, أي أن الصوت مرتفع. La musique est trop forte. تكون الموسيقى عالية. La musique, الموسيقى est trop forte, عالية جدا. سندخل في شق آخر. مثلا نقول هذا يزعجني. هذا يزعجني, cela me fâche. Cela me fâche. هذا يزعجني. Cela me fâche. إذا ما الذي يزعجني؟ أنك تشخر مثلا. Lorsque tu ronfles, عندما تشخر. إذا نقول tu ronfles, تشخر. Tu ronfles, إنك تشخر. عندما تنام تصدر أصوات, تشخر. إذا tu ronfles, tu ronfles, أي تشخر. من يشخر فليكتب je ronfle, ومن لا يشخر فليكتب je ne ronfle pas, أي لا أشخر. إذا اكتبوا في التعليق je ronfle أو je ne ronfle pas. مثلا تكثر من شرب القهوة. تكثر من شرب القهوة, tu bois autant le café. Tu boives autant le café. Lorsque tu boives autant le café. عندما تكثر من شرب القهوة. Je me fâche lorsque tu boives autant le café. Tu boives autant le café. تشرب القهوة بكثرة أو تكثر من شرب القهوة. أو je me fâche lorsque tu arrives si tard, عندما تتأخر. عندما تأتي متأخر. Tu arrives si tard. تأتي متأخر أو متأخرا. Tu arrives si tard, تأتي متأخرا. إذن je me fâche lorsque tu arrives si tard. أو يمكن أن نقول أظن أنه بحاجة إلى طبيب. Je crois qu'il a besoin. Je crois qu'il a besoin. أظن أنه بحاجة. أظن أنه بحاجة. Je crois qu'il a besoin. Je crois qu'il a besoin. أظن أنه بحاجة مثلا إلى طبيب. Du médecin. أظن أنه بحاجة إلى طبيب. Lorsqu'il est malade. إنه مريض. Elle est malade. إنه مريض. أو je crois qu'il a besoin du médecin lorsqu'il est malade. Donc il est malade. إنه مريض. Il est en train de dormir. إنه نائم. Il est en train de dormir. عندما تريد أن تقول لشخص ما أنه نائم. كريم مثلا نائم. كريم مثلا نائم. أو شادي نائم. أو أي شخص تقول il est en train de dormir. إنه نائم أو إنه ينام. Il est en train de dormir. يمكن أيضا أن نقول نأمل أن تتزوج ابنتنا مثلا. Nous espérons. نأمل مثلا nous espérons. نأمل مثلا نأمل أن تتزوج كل فتيات أو أن تتزوج ابنتنا مثلا. Nous espérons que notre fille se mariera. Nous espérons que notre fille se mariera. إذن nous espérons نأمل que notre fille sera mariera أن تتزوج ابنتنا. تتزوج عفوا. Que notre fille sera mariera. أن تتزوج ابنتنا. إذن نأمل أن تتزوج ابنتنا.
nous espérons que notre fille se mariera, ou nous espérons que notre sœur se mariera, ou nous espérons أو نأمل أن تكون لديه نقود كثيرة. Nous espérons qu'il a beaucoup d'argent. Nous espérons qu'il a beaucoup d'argent. إذن qu'il a beaucoup d'argent. أن تكون كلا أن تكون لديه إلى لديه beaucoup كثيرا d'argent. Argent نقود أي نقودا كثيرة. إذن qu'il a beaucoup d'argent. Qu'il a beaucoup d'argent. أن تكون لديه نقودا كثيرة. أو nous espérons qu'il est millionnaire. Nous espérons qu'il est millionnaire. أن يكون millionnaire. Nous espérons نأمل qu'il est millionnaire. إذن دائما تستعمل nous espérons مع هذه الجمل 4. nous espérons دائما استعملها مع هذه الجمل. Nous espérons que notre fille se mariera. Nous espérons qu'il a beaucoup d'argent. Nous espérons qu'il est millionnaire. أي أن يكون مليونيرا. أن يكون مليونيرا. إذن qu'il est millionnaire. Nous espérons qu'il est millionnaire. أو مثلا سمعت j'ai entendu. أي سمعت j'ai entendu سمعت j'ai entendu سمعت مثلا سمعت أن زوجته أصيبت بحادث. que زوجتك مثلا ta femme avait eu un accident. J'ai entendu que ta femme avait eu un accident. J'ai entendu ça استعملها مع جمل عديدة. J'ai entendu que ta femme avait eu un accident. أو j'ai entendu que sa femme ça مكانتا سنضع ça femme avait eu un accident. Que sa femme avait eu un accident. أي سمعت sa femme أن زوجته que sa femme أن زوجته أصيبت بحادث. que sa femme. ولكن إذا قلنا que ta femme أن زوجتك. J'ai entendu que ta femme avait eu un accident. J'ai entendu que ta femme avait eu un accident. Ou j'ai entendu qu'elle est à l'hôpital. Qu'il est à l'hôpital. Qu'il est à l'hôpital. J'ai entendu qu'elle est à l'hôpital. أنها في المستشفى. J'ai entendu qu'elle est à l'hôpital. Qu'elle est à l'hôpital. إذا قلنا elle est à l'hôpital هي في المستشفى. elle est à l'hôpital هي في المستشفى. ولكن إذا قلنا j'ai entendu qu'elle est à l'hôpital سمعت أنها في المستشفى. أو j'ai entendu أو سمعت أن السيارة تلفت تماما. j'ai entendu que يمكن أن نقول la voiture أو ta voiture est complètement détruite. Que la voiture est complètement détruite. أن السيارة تلفت تماما. وإذا قلنا ta voiture أن سيارتك إذن يمكن نقول que la voiture est complètement détruite. أن السيارة تلفت تماما. إذن que la voiture, j'ai entendu que la voiture est complètement détruite. J'ai entendu que la voiture est complètement détruite. سمعت أن السيارة تلفت تماما. إذن j'ai entendu que la voiture est complètement détruite. J'ai entendu que la voiture est complètement détruite. سمعت أن السيارة تلفت تماما. إذن j'ai entendu يمكن أن نستعملها كثيرا. يمكن أيضا أن أقول يسعدني. ركز معي وتابع الفيديو إلى الأخير فهذا مهم جدا. إذن je me réjouis يسعدني. إذا قلنا j'ai l'honneur يشرفني. وإذا قلنا je me réjouis يسعدني. مثلا je me réjouis أنك أتيت. يسعدني أو يفرحني أنك أتيت. Que vous soyez venu. Que
vous soyez venu. أنك أتيت. Je me réjouis que vous soyez venu. Je me réjouis que vous soyez venu. يسعدني أنك أتيت. Je me réjouis que vous soyez intéressé. أنك مهتم. يمكن أن نقول يسعدني أنك مهتم. Que vous soyez intéressé. Que vous soyez intéressé. أنك مهتم. Je me réjouis que vous soyez intéressé. Je me réjouis que vous soyez intéressé. أنك مهتم. يسعدني أنك مهتم. أو يسعدني أنك ستشتري سيارة أو ستشتري منزل. Que vous vouliez acheter la maison. Je me réjouis que vous vouliez acheter la maison. أي أنك ستشتري منزل. أنك ستشتري المنزل. إذن je me réjouis que vous vouliez acheter la maison. Je me réjouis que vous vouliez acheter la maison. كما أنك يمكنك أن تقول أخشى. Je crains أخشى. Je crains أخشى. Je crains. مثلا أخشى أن تكون آخر حافلة قد مضت. Je crains que le dernier bus ne soit déjà parti. Que le dernier bus ne soit déjà parti. إذن je crains que le dernier bus ne soit déjà parti. أن تكون أخشى أن تكون آخر حافلة قد مضت. Je crains que le dernier bus ne soit déjà parti. Je crains que le dernier bus ne soit déjà parti. أو يمكن أيضا أن أقول أخشى أننا سنضطر لأخذ سيارة الأجرة. Je crains que nous puissions prendre un taxi. Je crains que nous ne puissions prendre un taxi. Que nous ne puissions أننا سنضطر prendre un taxi لأخذ سيارة أجرة أو نستطيع أخذ سيارة أجرة. أخشى أننا سنتمكن من أخذ سيارة الأجرة أو سنستطيع أخذ الأجرة أو سنضطر. إذن هنا سنضطر puissions سنضطر. إذن je crains que nous ne puissions prendre un taxi. Je crains que nous ne puissions prendre un taxi. أو يمكن أيضا أن نقول je crains أخشى أن لا أحمل نقودا. De ne pas avoir d'argent sur moi. أي أنني لم أحمل نقودا. Je crains de ne pas avoir d'argent sur moi. Je crains de ne pas avoir d'argent sur moi. أن لا أحمل نقودا. أنني لم أحمل نقودا. أخشى. إذن سأعيد لكم فقط الجمل التي استعملت فيها أفعال. مثلا j'ai entendu سمعت. j'ai entendu سمعت que ta femme avait eu un accident. أو qu'elle est à l'hôpital. أو que ta voiture est complètement détruite. أو je me réjouis. je me réjouis. je me réjouis. je me réjouis. أي يسعدني que vous soyez venu. Que vous soyez intéressé. Que vous vouliez acheter la maison. أو يمكن أن أقول je crains أخشى que le dernier bus ne soit déjà parti. Que nous ne puissions prendre un taxi. أو je crains de ne pas avoir d'argent sur moi. إذا مشاهدينا الكرام يمكنكم أن تكتبوا من وصل إلى هنا فليكتب هذا الدرس رائع يا أستاذ كريم أو شكرا لك يا أستاذ كريم لكي تساعدوا القناة على الانتشار. وأيضا أطلب منكم الضغط على جيم وأيضا مشاركة الفيديو مع الجميع. شاركوا الفيديو مع الأصدقاء والأحباب عبر الواتساب أو الفيسبوك أو التويتر. وأنا أتحداكم أنني سأعلمكم التكلم باللغة الفرنسية. ومن قبل التحدي فليكتب أتحداك أو أنا قبلت التحدي وليكتب تاريخ اليوم الذي قبل فيه التحدي. ودروس تحدي التكلم باللغة الفرنسية ستجدونها أسفل الفيديو في خانة الوصف وفي خانة التعليق.
وشكرا لكم. مشاهدينا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في قناتكم لا لونغ فرانسيز. من أراد مشاهدة برنامج تعلم اللغة الفرنسية في 3 أشهر فلينزل إلى أسفل الفيديو وليضغط على لا لونغ فرانسيز، وسيجد جميع قوائم تعلم اللغة الفرنسية للمبتدئين. إذا كنت من المتابعين الجدد اضغط الآن على اشتراك وفعل الجرس ليصلك كل جديد، واضغط على جيم، وشكرا لكم.